بو دئییل کی، 50 تونو بیز کشاورزلره وئرک. 30 تون ائله اؤزو شهردارینین اؤزو مصرف ائدیر. بیز شهرداری تبریزوق و اگر قراردیر فداکارلیق ائله‌یک، اول بیز شهریمیزه فداکارلیق ائله‌یک. من ده جزو اتحادیه‌ی کشوری ام پسمانددا. رنج قیمتی کی وارد کمپوستا کل کشورده 600 الی 900 تومندیر. تبریزین کشاورزلرینه، آذربایجانین، منطقه‌میزین اگر کشاورزلرینه رایگان وئرک، یئنه من وارام. ایکینجی برنامه‌ده بیزیم اؤزوموزون غنی‌سازی و مکمل‌سازی برنامه‌میز ده واردی. بعد از غنی‌سازی شاید 20 تومنه ده ساتاق بیز. او کودهای شیمیایی ایله بر اساس نوع گیاه غنی‌سازی ائله‌یه‌جک، ساتاق. خود کمپوست بالاتر از 900 تومن کشورده یوخدور. سیزین بو جداسازی، علف صنعتی هامیسی مارکادیر. نه دئمه‌لی‌ییز؟ علف صنعتی شئیدیر، سیز اورادا علف صنعتی ائدیرسینیز، داها کی، بیز دانه‌لری آییریرسینیز نسبت او دانه‌لردن. تراکتورسازی دوزلدیریک. او علف صنعتی ایله اگر بویورسوز، حتی ائله 4000، 4500 من پولو مرغوبونون. کشورده یوخ، مثلا. حالا ائلیه بیلیریک استعلام قیمت ده ائلیه، اصفهان اؤزو عضو اتحادیه‌دیر، شیراز. زباله، خیر. کمپوست، کمپوست. حاج آقای زعفرانچی‌لر بویورانا دا من ائله وارام کی، مبادا بیزیم بو ایشیمیز باعث اولا کی، بیر مافیا یارانا، بالاخره مطلبه. بیر موضوع دا بودور کی، بیز یازمیشیق بورادا شهر تبریز و سایر شهرهای کشور. بیز شهرداری تبریزوق و اگر قراردیر فداکارلیق ائله‌یک، اول بیز شهریمیزه فداکارلیق ائله‌یک. ایستیروخ توپراغی خالص‌سازی ائله‌یک. یا بالاخره عرض ائله‌ییم محضرینیزه کی، بیر نحو من، دئمک اولار کی، توپراغیمیزی حفظ ائله‌یک، اول گرک بورا بو صورت ائله‌یک. یعنی حکم‌الله باغلاریندان توت، تا کی، البته، اطرافدا باغلاریمیز کی وار، اؤزلری ده بو ورمی‌کمپوستا یا دا بورا هر نه سیز به اصطلاح بویورورسونوز، نیازی وار. سایر شهرلره بیز وئرسک، قیمتی بیر کارشناسی ایله وئرک، نه تخفیفینه. دوزدور، هر یئر بیزیم مملکتیمیز، آمما بیز شهرداری تبریزوق. آیا شهرداری، مثلا، مثال عرض ائله‌ییم محضرینیزه، اصفهان گتیریب بیزه، اصطلاح عرض ائله‌ییم، تخفیفله بیزه وئرر. شهرداری کاشان، اراک، بندرعباس، او بیریسی ده گتیریر بیزه بیر تخفیفله بیزه وئرر ده، بیزه تخفیفله وئرر. اونلارا بیز قیمت کارشناسینی وئرک. تبریزین کشاورزلرینه مفتده وئرسک، من حاضرم. تبریزین کشاورزلرینه، آذربایجانین، منطقه‌میزین اگر کشاورزلرینه رایگان وئرک، یئنه من وارام. آمما قیمتی کی، من سؤال ائله‌دیم، قوروسو 15000 تومن، بیر آز مرغوبیتده دالیسی، 18000 تومن ده مرغوبی، کیلو 18000 تومن قویدولار.